Donc voilà, رجعنا للبارتي 2 في الشابتر هذا اللي هو البيل الكتروشيميك. دونك بعد ما شفنا الكونستون الفونكسيون دو كونسونطراسيون وشفنا ليكسبرسيون دو كونستون ديكيليبر، توا باش نقراو البارتي اللي فيها ديسكسيون باهيه اللي هي بلاني حبيتها بارتي واحده اللي هي كوندسيون ديفولوسيون سبونتاني. شو معناتها الحديث هذا؟ معناتها كي تبدا رياكسيون وحده سبونتاني معناتها ايفولو دون كيل سونس؟ اسكو سونس ديريكت سونس انفيرس ولا نيفولو بلو؟ هذا يقول لك باش يعاوننا فيه شنو؟ باش يعاوننا فيه الفورس الكتروموتريس اللي قلنا بتاع البيل كيفاش نحسبوه ميزوري على دان فولتمتر برونشي اون باراليل اون سيركوي اوفير. يعني في الحاله الاولى اذا كان الفورس الكتروموتريس بوزيتيف او بيان الكونسونطراسيون فونكسيون دو كونسونطراسيون اللي نفعلوها كونستون ديكيليبر، هذا الزوز يعني نفس الشيء. اذا كان عندك هذه والا هذه الزوز يعطيو لي انتربريتاسيون ودو كونكلوزيون تبع الكل. يعني كي تبدا عندك فورس الكتروموتريس بوزيتيف اي فونكسيون دو كونسونطراسيون اللي انفيريور لا كونستون ديكيليبر، شنو يعني هذا؟ يعني لا رياكسيون سي في سبونتانيمون دون لي سونس ديريكت. يعني في الحاله هذه وقت اللي انت تحطها ملي شفنا بكري هني سونس ديريكت وانفيرس قلنا لا رياكسيون بارسيال. في الحاله هذه كل ما ضمن اللي الرياكسيون دون فاسون سبونتاني ايفولو دون لي سونس ديريكت. يعني شنو يعني M1 بلس M2 M بلس هذيك M1 بلس M2. شنو يعني اخر؟ يعني اذا كان عندي فورس الكتروموتريس اللي هو بوزيتيف، ماشي ليكسبرسيون دو فورس الكتروموتريس اللي هو بوتونسيال دو كومبورتمون droite مع بوتونسيال دو كومبورتمون غوش. يعني البوتونسيال M2 اللي هو droite مع بوتونسيال M1 اللي هو غوش يعني بوزيتيف. نجم نقول وقتها الوغ البوتونسيال M2 اللي سوبر على بوتونسيال M1. نعرفوا نحن في اي جهاتور فما سو كون ابل بورن بوزيتيف وبورن نيجاتيف. اذا كان عرفت انا البوتنسيال دو ام 2 اللي سوبيريور بوتنسيال ام 1 دونك نفهم وقتها اللي الام 2 هو البورن بوزيتيف اي ام 1 اللي لا بورن نيجاتيف. دون لا بورن droite de la pile M2 est positif et la borne gauche de la pile M1 est négative. خارق العادة. وإذا كان عرفت البورن نيجاتيف وبوزيتيف دون بيل يعني نعرف لو كورون إلكتريك comment se circule في السيركوي اكستيريور. يعني كي نحطوا بيل ونحطوا السيركوي اكستيريور نعرف السونس دو كورون الكتريك. وتعرفوا انتم خاصة في سي تري امبورطون باش نطلع سونس الكتريك على اذا كان داخل بالجيناتور دو كورون فاريابل كحاجة أخرى. دونك لهنا فوالا dans les circuits extérieurs, le courant électrique circule de la borne positive M2 vers la borne négative M1. بالنسبة circulation des électrons نقريناها من première année secondaire نقراو فيها. la circulation du courant des électrons est des sens inverses que le courant électrique. يعني le sens du courant électrique au sens de déplacement des électrons عكس بعضهم. Donc il y a un courant électrique circule de M2 vers M1. Donc les électrons circulent de M1 vers M2 عكس بعضهم. Au cours de la réaction, il y a formation d'un dépôt sur la lame M2 et dégradation sur la lame M1. Je vais vous dire ça. Quand vous avez une réaction M1 كان à l'état solide ولا à l'état ionique معناتها صار dégradation. وكان تلاحظوا معايا هنا M2 كان à l'état cation كان à l'état ionique cation voilà à l'état solide معناتها صار formation d'un dépôt معناتها. Au cours de cette réaction M1 كان à l'état solide ولا à l'état ionique à l'état cation donc dégradation. و M2 كان à l'état ionique ولا à l'état solide. خاطر هذا au cours de la réaction il y a formation de dépôts sur la lame M2 et dégradation sur la lame M1. باهي ممتاز. باهي دونك نرجعوا فوالا نكملوا الديسكسيون نتاعنا. بكري شفنا اهميه الفورس الكتروموتريس وقت اللي يبدا بوزيتيف. وقتها توا اذا كان لقينا فورس الكتروموتريس نيجاتيف او بيان الفونكسيون دو كونسونطراسيون عكس المره بكري اللي هي سوبر كونستون ديكيليبر. بكري انفيرور فونكسيون دو كونسونطراسيون انفيرور كونستون ديكيليبر والفورس الكتروموتريس بوزيتيف. توا العكس الفورس الكتروموتريس اذا كان لقيتها نيجاتيف او بيان لقيت الفونكسيون دو كونسونطراسيون اللي سوبر كونستون ديكيليبر. هذا باش يعطينا نفس الاستنتاجات هذوما الكل. شكون هما الاستنتاجات هذوما الكل؟ وقتها نجم نقولوا لا رياكسيون سي في spontanément dans le sens inverse. Je m'appelle dans le sens inverse. Il y a M2 plus M1 M plus يعطيك M2 M plus M1. لأن الفورس الكتروموتريس وقت اللي هي نيجاتيف نستغل الدوني هكايا. دونك اللي هي بوتنسيال دو كومبورتمون droite موان بوتنسيال دو كومبورتمون gauche يعني في M2 موان في M1 elle est négative. يعني alors VM2 elle est inférieure à VM1.
1. يعني le comportement M2 de borne négative ou M1 borne positive. Très bien. D'où la borne droite de la pile M2 est négative alors que la borne gauche M1 est positive. نكملوا اذا كان عرفنا توا شكون بورن بوزيتيف وشكون بورن نيجاتيف دونك اوتوماتيكمون باش نعرفوا السونس دو كورون الكتريك كومون سيركول في السيركوي الكتريك دونك السيركوي اكستيريور لو كورون الكتريك سيركول دو لا بورن بوزيتيف M1 vers la borne négative M2. بطبيعة الحال إذا كان عرفنا السونس دو كورون إلكتريك أوتوماتيكمون باش نعرفوا السونس دو ديبلاسمون دو زيليكترون على خاطر نعرفوا كيما حكينا اللي هو لي زيليكترون ديبلاسمون دي زيليكترون دون لي سونس انفيرس دو كورون إلكتريك. دونك إذا كان عندنا كورون إلكتريك de M1 vers M2 donc les électrons circulent de M2 vers M1. Très bien. Aussi, au cours de la réaction, il y a formation d'un dépôt sur la lame M1 et dégradation sur la lame M1. Donc, formation d'un dépôt sur la lame M2 et M1 et dégradation sur la lame M2. Très bien. Donc, ça prend M2. Très bien. Donc, au cours de la réaction, il y a formation d'un dépôt sur la lame M1. Alors, la lame M1 à l'état ionique, un cation ou à l'état solide, donc formation d'un dépôt. Alors que la lame M2 à l'état solide, donc à l'état ionique ou à cation, donc ça vaut dégradation. توا الحاله الاخرى بالنسبه للحاله هذه اذا كان دونك شفنا الفورس الكتروموتريس بوزيتيف صافي الفورس الكتروموتريس نيجاتيف توا باش نشوفوا الفورس الكتروموتريس ايغال زيرو وقت الفورس الكتروموتريس ايغال البوتنسيال droite moins potentiel gauche qui est égal VM2 moins VM1 est égal à 0 ou bien force ou bien fonction de concentration qui est égale à la constante d'équilibre بكري inférieur كيفاش شنو ça ou supérieur شنو ça توا égal في الحاله كي نقولوا le système n'évolue plus, elle est en état d'équilibre dynamique. Donc voilà, les systèmes n'évoluent plus, elle est en état d'équilibre dynamique. يعني وقت اللي البيل نتاعنا تولي ما عادش تخدم وما عادش تخدم منها يعني الفورس الكتروموتريس نتاعها ايكال زيرو يعني شو معناتها يحب يقول انه اليتا ديكيليبر ديناميك معناتها ما عادش نجم تنتج لنا حتى شيء رياكسيون شيميك وصلت اليتا ديكيليبر اليتا في فينال هكا عاد دونك نكمل توا لو ريمارك اللي حاجتي بهم وكم نستعملهم برشا في لي زابليكاسيون تاعنا نستعملهم برشا في لي زابليكاسيون تاعنا اللي هما باش يعاونوني على ريزولوسيون في ليكزارسيس لو ريمارك دونك عندي ليكواسيون de la réaction chimique N1 plus M2N plus. L'équation, c'est une équation partielle. Donc, réaction partielle M1 plus M2. في الحالة دي اللي كان الكونستون ديكيليبر اللي هنا بكي كيما استعملنا الفالور دو فورس الكتروموتريس تو باش نستغلو زادا الفالور دو كونستون ديكيليبر دونك إذا كان كونستون ديكيليبر على supérieur 10 puissance 4 la réaction est pratiquement totale dans le sens direct de l'équation associée. لأن نبدو بين عيشكم باش ما ندخلوش بعضنا باش نعملوا أفكار تاعنا اللي كنا نشوفوا فيه بكري في الفورس الكتروموتريس بوزيتيف ولا نيجاتيف ولا ديجال زيرو باش نعرفوا la réaction spontanément s'évolue dans quel sens. لهنا باش نعرفوا الكا اسكو هي supérieure 10 puissance 4 ولا inférieure 10 puissance moins 4 باش نعرفوا la réaction elle est totale dans quel sens. فما فرق بين réaction évolue spontanée dans quel sens ou réaction totale dans quel sens. Quelqu'un relève mon test. Donc, constante d'équilibre supérieure 10 puissance 4 et la réaction pratiquement totale dans le sens direct de l'équation associée. Et dès qu'une constante d'équilibre est inférieure à 10 puissance moins 4, la réaction est pratiquement totale dans le sens inverse de l'équation associée. Et dès qu'une constante d'équilibre avec une Z supérieur à 1, il y a un réducteur M1 est plus fort que le réducteur M2. L'oxydant M2 de plus est plus fort que l'oxydant M1N+. Et dès qu'un constant d'équilibre est inférieur à 1, il y a les réducteurs M2 يعني معناتها يقرب شويه نقرب بالعكس وقت اللي يبدا constant d'équilibre inférieur à 1 le réducteur M2 est plus fort que le réducteur M1 et l'oxydant M1N+ est plus fort que l'oxydant M2N+. Et dès que le constant d'équilibre est égal à 1, alors la force des deux réducteurs M1 et M2 sont comparables et le deux oxydants M1N+ et M2 de plus de même zeta sont comparables. ممتاز. توا باش نشوفوا حكينا على البون دو سالان بربي ديفينيسيون نقولوا بون دو سالان والا البون الكتروليتيك والا زاد نقولوا البون جونكسيون.
شنو الرول نتاعها كي البون هي permet la fermeture du circuit électrique, la fermeture du circuit électrique et assure la neutralité électrique des deux solutions. Donc voilà هذه البارتي الاولى شفناها. البارتي الثانيه زاد شفناها باش نتعداو توا البارتي الثالثه البارتي الاخرى.